آیا جائز انت که یک انسانی وتی قربانیه چه عید نماده چه پیسرتر ذبح بکه ولا هن جائز نهند که یک انسانی چه عید نماده چه پیسرتر وتی قربانیه ذبح بکه. دلیل همشی چونکه صحیح بخاری صحیح مسلم حدیث که الله رسول صلی الله علیه و سلم ارشاد فرمایند که ما وتی روچا مرچگنه منکینی عید روچن عید روچا مچی په ما مرچی روچا شروع کنند. پیغمبر صلی الله علیه و سلم ارشاد فرمایند که یبری ما نماز وانند پات رندا وحدی کے من نمازا حلاس کنی رندا کھائی تھی قربانیاں ہلار کنی ہر یک کیا ایک آرانی سرا عمل کو ہمیں وڑا کے ماننی گشتگا بمانا کہ ایا سنت سرا عمل کو سنت منی ہمیشہ مانا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت علیہ السلام ہے. ہاں البتہ یک انسانیہ چھ عید نمازا چھ پیسر تر وتی قربانی ہلار کو نی پیغمبر صلی اللہ علیہ وسلم اسی متعلق ارشاد فرمائنی گشتے کہ اے خالی یک گوشت تو اشیاء وتی لوگ مردما دیا گئے اے تھی قربانی نہیں بلکہ قربانی روا نبی ان چونکہ دیم حدیث تھا انشاءاللہ نکیت. و ہمیں بڑا صحیح بخاری سے مسلم تھا کہ حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں گشتے کہ من ذبح قبل الصلاة فليعد ہر یک انسانیت قربانی چ عید نماز چ پیسرتر ہلار کو کہ ذبح کو فليعد ای جگہ دیک قربانی ہلار کنگی طرح پرچا کہ ہما قربانی تو عید نماز چ پیسرتر ہلار کو تگا آیا گوشت تو تھی لوگ مردمانی واسطے پیچھے کن گئے آ قربانی صاحب نبی تو ما بائدن کہ ای مسئلہ لازم بزانند پرچا کہ لہتے مردم ای سنت نذا دوائند کہ اللہ سبحانہ وتعالی مارا و شمارا و سرجمی مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتا سرامل کرنگے توفیق ودیت امین رب العالمین وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلى آلہ وصحبہ وسلم اجمعین.